خەۋەر قىلىنىشىچە، ئالدىنقى پەيشەنبە كۈنى سانكت پېتېربۇرگدا ياشايدىغان ئارسلان گىبادۇلىن ئىسىملىك كىشى تور ئارقىلىق سېتىۋېلىنغان The North Face ماركىلىق تەنتەربىيە ئايىغىنىڭ ئىچىدىن ئاياغنىڭ ئىچكى قىسمىغا تىكىۋېتىلگەن بىر قىسقا خەتنى بايقىغان. خەتتە مۇنداق يېزىلغان: «ياردەم قىلىڭ، مەن خىتايدىكى تۈرمىدە، ئۇيغۇرغا ياردەم قىلىڭ.» موسكۋا ۋاقتى گېزىتى يەنە بۇ ۋەقەنىڭ دۇنيا مودا سانائىتىنىڭ خىتايدىكى ئۇيغۇر مەجبۇرىي ئەمگەك كۈچىگە چېتىلىدىغانلىقىنى ئىسپاتلايدىغان بۇ يىل ئىچىدە بايقالغان ئۈچىنچى قېتىملىق ۋەقە ئىكەنلىكىنى ئەسكەرتكەن. مەلۇم بولۇشىچە، 180 كىشىلىك ھوقۇق تەشكىلاتى بىرلەشمىسى ئىيۇلدا دوكلات ئېلان قىلىپ، يەر شارى مودا سانائىتىنىڭ ئاساسەن دېگۈدەك خىتاينىڭ ئۇيغۇر ئېلىدىكى ئۇيغۇر مەجبۇرىي ئەمگەك كۈچىگە شېرىك ئىكەنلىكىنى تەكىتلىگەن. ئاۋسترالىيە ئىستراتېگىيەلىك سىياسەت ئىنستىتۇتى بۇ يىل مارتتا 82دىن ئارتۇق داڭلىق ماركىلىق مەھسۇلاتنىڭ ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىدىن پايدىلىنغانلىقى، 2017-يىلدىن 2019-يىلغىچە خىتاي ھۆكۈمىتىنىڭ 80 مىڭدىن ئارتۇق ئۇيغۇرنى خىتاينىڭ ئىچكىرىكى ئۆلكىلەردىكى زاۋۇتلارغا يۆتكىگەنلىكىنى ئاشكارىلىغانىدى. ياپونىيە ئىچكى كابىنېتىنىڭ باش كاتىپى كاتسۇنوبۇ كاتو شەرقىي تۈركىستاندىكى كىشىلىك ھوقۇق ۋەزىيىتىنى يېقىندىن كۆزىتىۋاتقانلىقىنى ئېيتتى. ياپونىيە ئىچكى كابىنېتىنىڭ باش كاتىپى كاتو چارشەنبە كۈنى شەرقىي تۈركىستاندىكى كىشىلىك ھوقۇق ۋەزىيىتىنى ئەندىشە ئىچىدە يېقىندىن كۆزىتىۋاتىمىز، دېدى. خەۋەر قىلىنىشىچە، كوتو 18-نويابىر ئۆتكۈزۈلگەن بىر مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا ياپونىيە خەلقئارا جەمئىيەتكە ئورتاق بولغان ئەركىنلىك، ئاساسلىق كىشىلىك ھوقۇققا ھۆرمەت قىلىش ۋە قانۇن بويىچە ئىدارە قىلىشنىڭ خىتايدىمۇ كاپالەتكە ئىگە قىلىنىشى مۇھىم دەپ قارايدۇ، دېگەن. خىتاي ئىشغالى ئاستىدىكى شەرقىي تۈركىستاندا مىليونلىغان ئۇيغۇر ۋە باشقا مۇسۇلمانلار يىغىۋېلىش لاگېرلىرىدا خورلانماقتا. خىتاي بولسا بۇ لاگېرلارنى كەسپىي تەربىيەلەش مەركەزلىرى دەپ ئاقلايدۇ. ئۆتكەن ئايدا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا 39 دۆلەت بىرلەشمە بايانات ئېلان قىلىپ، خىتايدىن يىغىۋېلىش لاگېرلىرىنى تاقاشنى تەلەپ قىلغان بولۇپ، ياپونىيەمۇ شۇ دۆلەتلەرنىڭ ئارىسىدا بار ئىدى. 2019-يىلى قۇرۇلغان تەيۋەن شەرقىي تۈركىستان جەمئىيىتىنىڭ باشلىقى ئادۋوكات خې چاۋدۇڭ ئەپەندى 15-نويابىر يەكشەنبە كۈنى تەيۋەن ئۇنىۋېرسىتېتىدا ئۆتكۈزۈلگەن ئۇيغۇر تارىخىدىكى ئىچكى شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتىنى خاتىرىلەش سۆھبەت يىغىنى ھەققىدە مەلۇمات بەردى. خې چاۋدۇڭ ئەپەندىنىڭ بىلدۈرۈشىچە، 15-نويابىر تەيۋەن ئۇنىۋېرسىتېتىدا ئۆتكۈزۈلگەن مەزكۇر سۆھبەت يىغىنىدا تەيۋەن سىياسىي ئۇنىۋېرسىتېتىنىڭ دوتسېنتى لى فۇجۇڭ، تەيۋەن دۆلەت ئىدارە قىلىش تەتقىقات ئورگىنىنىڭ ھەيئىتى پروفېسسور دو لىۋېن، ھەربىي ئىشلار سەھىپىسى يازغۇچىسى لو سىبىڭ قاتارلىق ئۈچەيلەن شەرقىي تۈركىستان جۇمھۇرىيىتى ھەققىدە دوكلات بەرگەن. ئۇنىڭ بىلدۈرۈشىچە، مەزكۇر سۆھبەت خىتاينىڭ ئاتالمىش شىنجاڭ، يەنى يېڭى چېگرا دەپ ئاتىۋالغان شەرقىي تۈركىستاننىڭ خىتاي دېگىنىدەك ئەزەلدىن خىتاي دۆلىتىنىڭ ئايرىلماس قىسمى ئەمەس، بەلكى بېسىۋېلىنغان زېمىن ئىكەنلىكى ۋە بۇ ئىككى جۇمھۇرىيەتنىڭ قىسقا مۇددەت ئىچىدە يىقىلىشقا سەۋەب بولغان تارىخىي ئامىللار ئاساسلىق مۇنازىرە تېمىسى بولغان. رۇسىيە، خىتاي، ئىران ۋە شىمالىي كورېيەنىڭ ئەڭ چوڭ تور بىخەتەرلىكى تەھدىتى ئېلىپ كېلىدىغانلىقىنى بايان قىلغان كانادا ئالاقە بىخەتەرلىك مەركىزى بۇ دۆلەتلەرنىڭ تور بوشلۇقىدىن پايدىلىنىپ، كانادانىڭ ئېنېرگىيە سىستېمىسىغا زىيان يەتكۈزمەكچى بولۇۋاتقانلىقىنى ئوتتۇرىغا قويدى. كانادا ئالاقە بىخەتەرلىك مەركىزىنىڭ دوكلاتىدا مۇنداق دېيىلدى: بىز ئەلۋەتتە خىتاي، رۇسىيە، ئىران ۋە شىمالىي كورېيەنىڭ دۆلەت قوللىغان پروگراممىلىرى بىر قىسىم كانادا پۇقرالىرى ۋە تەشكىلاتلىرىغا ئەڭ چوڭ تور تەھدىتى ئېلىپ كېلىدۇ دەپ ئويلايمىز. دوكلاتتا ئېيتىلىشىچە، تور بوشلۇقى يەنە كانادا تەشكىلاتلىرى ۋە ھۆكۈمەت ئورگانلىرىنى ئىز قوغلاشقا ئىشلىتىلىدىغان بولۇپ، دۈشمەنلىك پوزىتسىيەسى تۇتقان دۆلەتلەرنىڭ ھۇجۇمغا تەييارلىق قىلىش ۋە قورقۇتۇش ئۈچۈن مۇھىم ئۇل ئەسلىھە تورى داۋاملىق تەكشۈرۈلۈپ تۇرىدىكەن. مالايسىيا ۋە خىتاي ھۆكۈمەتلىرى ۋۇخەن ۋىرۇسى ۋاكسىنىسىنى ئېچىش ۋە تارقىتىش توغرىسىدا كېلىشىم ئىمزالىغان. كېلىشىمگە ئاساسەن، مالايسىيا خىتاي تەتقىق قىلىپ ياسىغان ۋاكسىنىنىڭ ئېتىبارلىق سېتىۋالغۇچىسى بولىدۇ. خىتاي پەن-تېخنىكا مىنىستىرى ۋاڭ جىگېڭ بىلەن مالايسىيا تېخنىكا ۋە يېڭىلىق يارىتىش مىنىستىرى ھەيرى جامالىدىن سىنلىق يىغىن ئۆتكۈزۈپ، ئىككى دۆلەتنىڭ ۋۇخەن ۋىرۇسىغا قارشى تۇرۇشتا يېقىندىن ھەمكارلىشىشى توغرىسىدا رەسمىي كېلىشىم ھاسىل قىلغان. كېلىشىمنىڭ بىرىنچى باسقۇچىنىڭ 5 يىل داۋاملىشىدىغانلىقى، ئاندىن تەرەپلەرنىڭ ئورتاق تەستىقى بىلەن ھەر يىلى يېڭىلىنىدىغانلىقى ئېلان قىلىندى.